لله على كل نعمة نستغفر الله من كل ذنب وعتوب إليه يا أرحم الراحمين بحق ياسين والقرآن الحكيم وبحق طه والقرآن العظيم يا من يقدر على حوائج السائلين يا من يعلم ما في الزمير يا منفس عن المكروبين يا مفرج عن المقمومين يا راهم الشيخ الكبير يا رازق الطفل الصغير يا من لا يحتاج الى التفسير صل على محمد وعلى محمد وافعل بنا اللهم ارزقنا في الدنيا زيارة الحسين في الآخرة شفاعة الحسين اللهم اكتبنا من زوار الحسين واجعلنا من الباقين في أداء الحسين اللهم اشرنا تحت لواء الحسين اللهم اشرنا في زمرة الحسين اللهم ادخلنا الجنة من باب الحسين يا حي يا قيوم برحمتك نستغيث برحمتك يا ارحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين السلام على رسوله الكريم أبي القاسم محمد بعد فقط قال سبحانه تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم إنما يتقبل الله من المتقين صلوات توجہ ہے صاحبان 35 منٹ دی مجلس پڑھنی ہے تہاڈا کمال ہے بکرمی دی ابتدا ہے تے تساں سننا ہے تے ہر کہیں سننا ہے ساڈے یہ ٹائم خوشو خضوع نال گزر ونجن کوشش ہے اللہ دے عمل ہر کوئی کردا ہے قبول میں متقین دے کردا ہوں اعمال اللہ قبول صرف متقین متقی صرف بندے نہیں ہر او شے متقی ہے جے علی ولی اللہ پڑھے اللہ ہر شے کول پڑھوائے ہر شے یعنی جے کو محترم بنایا اس نا اون دے کول علی پڑھوائے بغیر علی دے اللہ کہیں کو عزت نہیں بخشی مقدسی صاحب
بے زبان شہی کول بھی اللہ علی پڑھوائے تے فٹ فٹ دی زبان رکھن والے پچھ دے ودے پڑھنا ہے کہ نہیں پڑھنا میں گنن میں راونا تے 20 منٹ لگ ویسے میں کیڑی کیڑی شے کول اللہ علی پڑھوائے او کیڑی شے جے کول نس پڑھوائے اللہ کہیں کو اودھا دیتا ہے تو اتنے تے نہیں دیتا جتنے تے علی نہیں پڑھا زمین کول پڑھوائے ارشاد ہے لا تقم فیہ آبادا لا مسجد و سال تقوا من اول یوم احق رسول اتھا نماز نہ پڑھ اتھا کھاڑی نہیں جتو جتو دے آئے بیٹھے ہو یا لائف چلی پئی ہے اللہ زمین دے اون ٹکڑے تے نماز جائز قرار نہیں دیتی جے زمین دے ٹکڑے علی و ولی اللہ نہیں پڑھا اللہ تے کوئی نماز دے قابل سمجھے تا علی دی وجہ تو سارے کول نماز پڑھن دا سرٹیفکیٹ علی و ولی اللہ ہے بغیر علی و ولی اللہ دے اسا نماز دے قابل ہی نہیں کیونکہ نماز واسطے شرط طہارت شیخ سند نجف دے حوزہ علمیہ دے ممبر تے بہ کے آکھے زمانے دے نمازیو نماز دی طہارت واسطے وضو چھوٹی شرط علی دی ولایت وڈی شرط ہے ولایت بڑا وسیع موضوع ہے کوئی چھوٹا جہاں نہیں اصل تو سمجھا ہے بھی یہ صرف تشاؤ دی جڑا پڑھ دے تو ولایت ہے کہ پیچھے کوئی نہیں نہیں بابا بڑا وسیع موضوع ہے اور بندہ کو بڑی پیڑ تھی نہیں ہے یہ نہ پڑھی میں تو پڑھنی ہے کوئی ناراض تھی وے تعلی دی وجہ تھی وے اتنا کوئی تھی سنگلے تھی ہوئے کوئی راضی تھی ہوئے وہ بھی علی دی وجہ تھی میرا رسول اللہ سلامت رکھے یہ جڑی نیاز آن دی ہے نا یہ دل ہی چلی کر دی وہ بانی بانی رہن دی ہے وہ جیب ہی چلی کر دی یہ دل ہی چلی کر دی بھائی اللہ رسول منگ دے تو تورے کو لیں یار علی دا اقرار کر کے منگ دے ہیں انکار کرو تا ہی ملتے ہیں گل کوئی نہیں زمین دے اون ٹکڑے تے نماز نہ پڑ جڑی متقی نہیں جڑی پہلے نہیں تو متقی ہے اتھاں پڑ او جڑا متقی ہے او پہلے نہیں تو اے چکا لے جڑی متقی ہے نا شے پہلے دین تو ہیں اسے دین تو ہیں عالم زر تو ہیں یعنی عالم زر تو ذرے دی صورت ہی چاہیں تے اللہ ترے تصویراں دکھائیاں ہیں تے پہلا سوال کیتا سی الستو ربکم و محمد و نبیکم و علی و امیرکم کیا میں تو اللہ رب نہ کیا یہ تو اللہ نبی نہیں کیا علی تو اللہ امیر نہیں آقازی کتا بندہ علی علیہ السلام دی گال کرے تا دن پہ کتھو پڑھا ہوئے آدن نا یہ دی قابلیت کیا ہے تھی دی سند کیا ہے تھی کتھو پڑھا ہوئے ولایت پڑھ رہے ہیں میں گزارش پیا کرنا جنہ مخلوق ذرے دی صورت ہی چاہیے تی اللہ انہا کل پشتا کھڑا آئی میں تو انہا رب نا محمد تو انہا نبی نہیں علی تو انہا امیر نہیں جنہا ہا کیتی ہے وہ کیڑے درس دے پڑے ہوئے ہیں بابا ہر شے اتھوں پڑھن نال نہیں ملدی کچھ چیزاں اتھوں ملدی ہیں ان العلم نور یقذف اللہ فی قلب ما یشاء علم ایک نور ہے اللہ جس کے دل میں چاہتا ہے رکھ دیتا ہے بجے کو توفیق دے دے بجے کو ہدایت دے دے یہ ہوندا ہے احسان اکثر یہ سوال ہوندا ہے جناب کہ گناہ کرنے تے حرام کرنے دو بندے
گناہ کرنے حرام کرنے دو بندے عورت مرد وچو جم پوندی ہے بچہ جم پیا بچے دا کیڑا قصور ہے اون تا نہ آکھا گناہ کرو اون تا نہ آکھا حرام کرو اون دا قصور ہے جڑا ایو جیاں بچہ کتھے پیدا تھیوے نا تے عالم ذر وچ اللہ گواہیاں منگیاں ہی واسطے ہیں اللہ اقرار والے وکھرے کر کے دے انکار والے وکھرے کر کے دے جتھے حرام کم تھیندا پیا ہووے اللہ اون روح کو آدے ایندے وچ داخل تھی ون جائے علی و ولی اللہ نہ پڑا جتھا کوئی حلال زیادہ جمدہ پیا ہوئے اللہ اقرار علی روح کو آدھے تو علی دا اقرار کیتا ہی تو اتھا مانی تو اے شکر ادا کرو بھی تو اریاں روحاں اقرار کیتا مگر نہ فما قانو لے یؤمنو بما قذبو بہی من قبل قرآن دے یہ اسے نہیں مانتے جسے پہلے بھی جھٹلا چکے تھے کائنات دا واحد موضوع علی علیہ السلام جڑا اللہ نہ سمجھاوے تو نہیں سمجھ آنا اللہ سمجھا چھوڑے تو بھولدا نہیں میں کئی بندے ریٹن 100 روپیہ دے انہاں دے ڈاہ دی مالٹے کی دیا دے ڈاہ دے کریلے کی دیا دے ڈاہ دے وتوں اگو ان کے بھولوے نہیں انہاں کوئی علی نہیں بھولدا اللہ نہ بھلاوے تو علی نہیں بھولدا اللہ تے کو نماز دے قابل کیتا علی دی وجہ تو اللہ زمین دے ٹکڑے کو نماز دے قابل کیتا علی دی وجہ تو بخشی صاحب جڑیاں ہونیاں نا روڈ والیاں مسیتاں اے جویں ہوٹلاں تے پمپاں تے بڑیاں گھڑیاں ہونیاں اے ہونیاں اللہ دی مسیتاں باقی جڑیاں نا ہوتا ہی کوئی شیعہ دی تھی گئی اللہ دی تے نہ ہوئی تے کوئی سنی دی ہو گئی بندے کے کرنے سلوکے والا رکھ دیں سلوکے سمجھیں دے ہو یہ اٹھان دے ٹوٹے کو کیا سرے ٹوٹے ٹوٹے والا رکھ دیں میں چمان پاس ہوں ایک بندے دے گزرن دی جہاں رکھ چھوڑی وچ چٹائی چاوی چھائی درجہ مسجد دا چڑی چھائی انما الاعمال بالنیات دار و مدار نیت تے بندے مسجد سمجھ کے نماز پڑھ دیں ثواب مسجد دا ملدا اعتراض کوئی نہیں میں آپ ہی فائدے تو کئی دفعہ استفادہ چاہے لیکن ایک سوال ہے تو ٹوٹے والا رکھیں تو مسجد تے نماز شروع یہ جو چھت تائیں ابراہیم کعبہ بنا چھوڑا ہا تے کئی سو سال کعبے چ نماز نہیں تھئی کعبے کو انتظار کہندا ہا اللہ تواری زندگی کرے سلامت ہو علیان و علی اللہ زندگی بابا مہربانی اللہ تک سلامت ایک پاس میں نماز ہی نٹھا ہے جڑا مسجد وچ گیا ہے کو نماز پڑھی نہیں پئی ہے کو پتہ لگا ہے بھئی تھا ولایت پڑھی نہیں پئی ہے اوں کہ میں جماعت وچ نہیں رلنا علی پڑھیندا پیا علی پڑھی ونجے میں وقت پڑھ سا اوے نمازی آ تو علی پڑھن دی وجہ تو نماز وچ نہیں پیا رلدا تے جے تو منہ کر کے پڑھدا پے او کعبہ انتظار کریندا رہے جو علی آوے تا نماز تھی تھاک تو نہیں بے میرے صاحب اللہ زمین دے ٹکڑے کو نماز دے قابل کیتے علی دی وجہ تو اگر تو قابل ہیں تو علی دی وجہ تو اللہ او میت تے نماز جائز قرار نہیں دیتی
جائیں مردے علی ان ولی اللہ نہیں پڑھا. ہر کہتے وہ پڑھاون کو ہر کوئی پڑھاوے پیا تے پڑھے پیا ہر کہتے نہ تھین دی کوئی نہیں. اگر ہر کہیں دی تھین دی تا اللہ رسول کو نہ کہا لا تصلی علی احد منہم مات ابدا. انہاں چ کوئی مر ونجے تے انہاں دے میت تے نماز نہ پڑھی کر. آیت قرآن دی روایت نہیں لا تصلی علی احد منہم مات ابدا. انہاں تے کوئی مر ونجے انہاں دی میت تے نماز نہ پیا پڑھے. ولا تقم علی قبرہ نہ انہاں دی قبر تے کھڑے. اے جڑے کافر ہوئے اللہ رسول کو انہاں دی قبر تے کھڑن نہیں دیندا. ابو طالب دے ایمان وچ فرق ہوندا تے محمد ابو طالب دی قبر ہی سمجھدا نا. مہربانی اللہ اکبر. اللهم صل على محمد. اضافہ کرو صلوات بھئی پڑھو جو تلاڑا صاحب آ رہے ہیں. او بس کون تے گاڑی نہیں گاڑی داں ٹائم ہن گاڑی تے ٹائم میں ہن تقریر شروع کر کڑا. انتظار تمام ہو گیا جناب لیکن میں ہوں اپنا نتیجہ تو لیاونا ہے. میں گزارش کر رہا ہوں کہ اللہ رسول نے منع کیتا ہے لا تصلی علی احد منہم مات ابدا. ان میں سے کوئی مر جائے تو ان پہ نماز مت پڑھنا. او جی او مشرکان کافرن مشرکان کا کیڑا جنازہ ہوندا تے کیڑی قبر ہوندی. لا تقم علی قبرہ ان کی قبر پہ مت کھڑنا. کیوں نہ کھڑو انہم کافروا باللہ ورسول. اے اللہ اور اس کے رسول کے منکر ہیں. تھوڑا دیا میرے ساتھ جانے. اللہ اور اس کے رسول کے نہ انہاں دی قبر تے کھڑے نہ انہاں دا جنازہ پڑھے. اللہ ہن میں اللہ تے اس رسول دے منکر تو کو قران وچ کڈ دے ہن. ٹھیک ہے اللہ تے رسول دے منکر ہیں. ایک پاسے پیالے ما کان اللہ لیعذبہم وانت فیہم وتا دے ما کان اللہ معذبہم وہم یستغفرون. میں ان پہ کیسے عذاب بھیجوں جو استغفار کریں. میں ان پہ کیسے عذاب بھیجوں جو استغفار کریں. بھائی جاؤ تے پیا دے استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مره فلن يقبل فلن يغفر الله لهم. میرا رسول ان کے لیے آپ استغفار کریں یا نہ کریں 70 مرتبہ بھی کریں فلن یغفر اللہ لہم. علی کے منکر ہیں میں تو نہیں چھوڑنے والا. ایک جات یاد ہے آپ استغفار کریں چھوڑ دے سن. ایک جات یاد ہے آپ استغفار کریں چھوڑ دے سن. بھائی جات پیار ہے ان تستغفر لہم 70 مرتن فلن یغفر اللہ لہم. ان کے لیے آپ 70 مرتبہ بھی بخشش مانگیں. میں بھی پورے ملک کے حال حال ایک لانتی ہے جس ایڈا وڈا ظلم کیتا ہے اتھا میاں علی دے لوگوں کو بدنام کیتا ہے ضلعے کو بدنام کیتا ہے ساڈے ملک کو بدنام کیتا ہے. کوئی سوچ سنگ دے کون دی بخشش ہوسی بولو. لیکن ظفر نقوی صاحب اون ہک دھی کو قتل کیتے. میں 70 دھیاں دے قاتل دی بخشش ہی رٹھی کھڑا ہوں. دیہا قلبی 70 دھیاں دا قاتل آ. 70 دھیاں دا قاتل دیہا قلبی. ایں دی توبہ قبول ہوئی ہے تے انج قبول ہوئی ہے کہ جبرائیل جدائی رسول کول آندا آئی دیہا قلبی دی صورت وچ آندا آئی ایاں کے کلمہ پڑھے اور جدا ایاں کے کلمہ پڑھے اوے لے ہکا گوائی گئی لا الہ الا اللہ محمد رسول اللہ کوئی نہیں.
ਦਿਆ ਕਲਬੀਆ ਦੇ ਮੇਰੇ ਤੇ ਦੀਵਾਰ ਸੱਟ, ਮੈਨੂੰ ਪਹਾੜ ਤੂੰ ਧਿੱਕਾ ਦੇ, ਮੇਰੇ ਤੇ ਤਲਵਾਰ ਚਲਾ, ਮੈਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਜਲਾ, ਮੈਨੂੰ ਗਰਮ ਪਾਕ ਕਰ, ਮੈਂ 70 ਦੀਆਂ ਲਕਾ ਤੇਰਾ ਹਿਜਾਬ ਕੁਦਰਤੀ ਜ਼ਲਜ਼ਲਾ ਹੈ ਇਹਨੂੰ ਆਖ ਤੇਰੀ ਇੱਕ ਗਵਾਹੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਮੈਂ 60 ਸਾਲ ਦਾ ਕੁਫਰ ਮਾਫ ਕੀਤੀ ਬੈਠਾ ਕਿਆ ਮੈਂ 70 ਦੀਆਂ ਕਤਲ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਉਹ ਬਈ ਕੋਈ ਸੋਚ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਉਹ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਕਰੀਮ ਹੈ ਕਹਿ ਬੰਦੇ ਆਣ ਕੇ ਆ ਕਹਿਣਾ ਕਿ ਮੇਰੇ ਬੜੇ ਗੁਨਾਹ ਆਏ ਨੇ ਪਤਾ ਕੇ ਜਵਾਬ ਦਿੱਤੇ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਸੇ ਬੜੇ ਬੋਲੋ ਤੇ ਭਾਵੇਂ ਜ਼ਮੀਨ ਮਲ ਮੰਜੋ ਮੈਂ ਆਪਣੇ ਆਪਣਾ ਪੜ੍ਹਨਾ ਤੇ ਉਹ ਪੜ੍ਹਨਾ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਦਿਲ ਵਿੱਚ ਜੂਠੀਆਂ ਵਾਹਵਾਂ ਦੀ ਲੋੜ ਹੁੰਦੀ ਤੇ ਮੈਂ ਕੋਈ ਚਾਰ ਬੰਦੇ ਖਿੰਨਾ ਵਾਂ ਆਪ ਬੁਲਾਵਾਂ ਉਹਦੀ ਮੈਂ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਉਹ ਮੇਰੇ ਖੂਨ ਵਿੱਚ ਨਹੀਂ ਜ਼ਫਰ ਨਕਵੀ ਕੁਰਾਨ ਖਿੰਨਾ ਮੇਰੇ ਸਰ ਤੇ ਰੱਖ ਇੱਕ ਬੰਦੇ ਮਈਅਤ ਨਾਲ ਗੁਨਾਹ ਕੀਤੇ ਕਫਨ ਚੋਰਾ ਤੌਬਾ ਕੀਤੀ ਇਸ ਉਹ ਅਗ ਵੰਜ ਮੈਂ ਮਾਫ ਕੀਤੇ ਮਈਅਤ ਨਾਲ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰੇਂ ਦੇ 70 ਧੀਆਂ ਦਾ ਕਤਲ ਅੱਲਾਹ ਮਾਫ ਕਰੇਂ ਦੇ ਮੈਂ ਕੋਈ ਇਮਾਮ ਏ ਜ਼ਮਾਨਾ ਦੀ ਗਾਇਬਤ ਕੁਬਰਾ ਦੀ ਕਸਮ ਏ ਅਲੀ ਦਾ ਇਨਕਾਰ ਮਾਫ ਨਹੀਂ ਵੀ ਕਰੇਂ ਦੇ ਇਹਦਾ ਇਨਕਾਰ ਅੱਲਾ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰੇ ਫਰਮਾਇਆ ਮਿਹਰਬਾਨੀ ਸਲਾਮਤ ਰਹੋ ਮੌਲਕ ਨਿਆਜ਼ਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਕਿ ਅਗਰ ਆਪ ਇਨਕੇ ਲਈ 70 ਮਰਤਬਾ ਇਸਤਗਫਾਰ ਕਰੇ ਤਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਬਖਸ਼ਨੇ ਵਾਲਾ ਅੱਲਾ ਹਰਗਿਜ਼ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਫਲਾਂ ਅਕਫਿਰ ਅੱਲਾ ਹੁਲਾਹੁਮ ਅੱਲਾ ਇਹਨੇ ਹਰਗਿਜ਼ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਕਿਉਂ ਜ਼ਾਲਿਕਾ ਬਿਅੰਨਹੁਮ ਕਫਰੂ ਬਿੱਲਾਹ ਵਰਸੂਲ ਇੱਥੋਂ ਵੀ ਗੱਲ ਉਹ ਆ ਮੁਕੀ ਕਿ ਅੱਲਾ ਔਰ ਰਸੂਲ ਕੇ ਮੁਨਕਰ ਇਨਕੀ ਕਬਰ ਪੇ ਮਤ ਖੜ ਇਨਕੀ ਮੈਯਤ ਪੇ ਜਨਾਜ਼ਾ ਮਤ ਪੜ ਇਨਕੇ ਲਈ 70 ਮਰਤਬਾ ਇਸਤਗਫਾਰ ਕਰ ਨਹੀਂ ਛੋੜੂੰਗਾ ਜੁਰਮ ਏਕ ਕਿਆ ਜੁਰਮ ਅੱਲਾਹ ਔਰ ਰਸੂਲ ਕੇ ਮੁਨਕਰ ਹੁਣ ਅੱਲਾਹ ਤੇ ਉਹਦੇ ਰਸੂਲ ਦੇ ਮੁਨਕਰ ਬੋਲਣੇ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਇੱਕ ਬੰਦਾ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਪਿਆ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਦੱਸੋ ਇਹਨਾਂ 'ਚੋਂ ਅੱਲਾਹ ਦਾ ਮੁਨਕਰ ਕਿਹੜਾ ਹੈ ਅਤੇ ਕਿਹੜਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮੁਨਕਰ ਨਹੀਂ ਬੋਲੋ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਉਹ ਅੱਲਾ ਦਾ ਮੁਨਕਰ ਹੈ ਮੁਤਫਕ ਅਲੈ ਫੈਸਲਾ ਤੁਹਾਡਾ ਕਿ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਮੈਂ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਡਿਠਨ ਅੱਲਾਹ ਦੇ ਮੁਨਕਰ ਜਿਹੜੇ ਨਮਾਜ਼ ਹੀ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਤੁਸੀਂ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਪਹੁੰਚ ਗਈ ਹੈ ਅਤੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਕੋਲ ਰਲਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਫਰਮਾਇਆ ان کے دیے ہوئے مال قبول نہ کرنے کی اور کوئی وجہ نہیں اے بندے مال دے دے تے ہی نے پوچھا لگ قبول ہی تھی وے نا دینن رب والے بنا دینن منکر محمد رسول اللہ دین عقیدے دا ہونا ضروری ہے تیرا سپیکر ہی بد عقیدہ ہے ਚਲ ਗਏ ਉਹ ਨਹੀਂ ਚਲਾ ਲੈ ਅੱਛਾ ਚਲੋ ਠੀਕ ਅੱਛਾ ਚਲੋ ਠੀਕ ਹੁਣ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਤਾਂ ਪਈ ਮੈਂ ਇਨਕੇ ਮਾਲ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਤਾ ਇਨਕੇ ਮਾਲ ਕਬੂਲ ਨਾ ਕਰਨੇ ਕੀ ਇਹ ਕੀ ਵਜ੍ਹਾ ਹੈ
انہم کافروا باللہ و بالرسول, اللہ اور اس کے رسول کے منکر. اگر آیت تے مک ویندی تے میں وی توالے نال تھی ونجا تا آکھاں اوہ ہن جڑے نماز نہیں پڑھدے. ہن اگو اللہ پیا دے والا یا تو نصلاۃ الا وہم کسالا, یہ نماز بھی پڑھتے ہیں. نماز بھی, او میرا سوال ہے اللہ رسول کو پیا دے, ان کی میت پہ نماز نہ پڑھ, ان کی قبر پہ مت کھڑ, ان کے لیے بخشش مت مانگ, یہ اللہ اور اس کے رسول کے منکر ہیں. ہن اتھا پیا دے اللہ تے اودے رسول دے منکر, ان تے نماز ہی پڑھ دین. گھر ون کے سوچیں او کیڑی نماز ہے جڑی ننے پڑھی. کاشے تو رہ گئی ہے, علیچ کمی نہ کریں. ان تقول نفس یا حسرت علی ما فرطت فی جنب اللہ, نفس پکارے گا کاش میں نے جنب اللہ کے متعلق کمی نہ کی ہوتی. علیچ کمی نہ ہوئے نا تو بھئیاں کمیاں اللہ قبول کر گندے. علی کمی ہوئے تو بھائی پس وہاں مال دی زیادتی ہوئے اللہ قبول نہیں کریں. لا تے وقت کمی نہ کریں تے وقت علیچ نہ کریں تے وقت کہیں کمی دے آکھے لگ کے نہ کریں. خبرات نہیں ہے جناب, کمی نہ کریں, علیچ نہ کریں, کہیں کمی دے آکھے تے نہ کریں. بس میں تلاڑا صاحب چونکہ زیادہ قرآن پڑھ دیں اور انہوں کا ایک محاذ علیحدہ ہے جتھے کھڑ کے مذہب کی خدمت کر رہے ہیں. میرا ہو رہا جناب, میں ذرا اندرونی تو سائیں پہ باہروں کھڑ کے میں اندروں معاملات کو سنبھالنا, انہوں کی جڑیاں خدمات ہیں وہ بھی میں تسلیم کردہ مولا انہوں کی مزید. چونکہ کوئی مولوی نہیں لیکن انہیں محنت اتنی کیتی ہے کہ انہیں علماء کو اپنا آپ منوائے. یہی نہیں میں ساڈے علی کر سول ایمن سے ہاں تو مولا انہوں کی زندگی کرے, انہوں کی خدمت قبول کرے. میں تلانا صاحب ایک آیت پڑھنا چاہنا, فی جنات یتساءلون, بڑی مشہور آیت ہے عن المجرمین, کہ وہ جہنمی سوال کریں گے جنتیوں سے, ما سالککم فی سقر, وہ کون سی چیز تمہیں جہنم لے کے جا رہی ہے. قالوا لم نکن من المصلین, مجھے تو ترجمہ غلط کر دینا جی. وہ کہیں گے جی ہم نماز نہیں پڑھتے تھے. اندر کیڑا لفظ ہے میرے تو زیادہ جان دے اس تلاڑا صاحب عربی, کیڑا لفظ ہے جہاں ترجمہ پڑھن بن دے. نکو فعل ناقص دا جمع متکلم ہے, لم نافی ہے من المسلین. وہ کہیں گے ہم مسلین میں سے نہ تھے. ترجمہ یہ بن دے کہ ہم مسلین زمانے یہ سمجھا جی مسلین چ نہیں لہذا نماز نہیں پڑھ دے. میں ایک بھائی آیت پڑھ رہا ہوں, وَلَقَدْ خَلَّقْنَاكُمْ ثُمَّ صَوَّرْنَاكُمْ ثُمَّ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ لَمْ يَكُنْ مِنَ السَّاجِدِينَ. بالکل اسی پیٹرن تھے, ہم نے خلق کیا, ہم نے تمہاری صورتیں بنائیں, پھر ہم نے ملائکہ سے کہا آدم کو سجدہ کرو, فساجدوا, سب نے کیا الا ابلیس, سوائے ابلیس کے. اللہ نے کیوں نہیں کیا ابلیس سجدہ؟ لم یکن من الساجدین, بالکل لم ہی ہوا, یکن فعل ناقص ہی ہوا, اتھا من المصلین ہے اتھا من الساجدین ہے. اللہ نے ابلیس نے سجدہ اس لیے نہیں کیا کہ وہ ساجدین میں سے تھا ہی نہیں. ہن کیا اکسو کیوں سجدے کونن کیتے ہوئے کیتے ہوئے لیکن ہک سجدے دا انکار انہوں ساجدین ہی چکڑ گئے. تین پڑھیاں ہوئی ہیں نمازاں لیکن ہیک علی دا انکار تین مسلین ہی چکڑ گئے. قبلہ یہ ایویں ہیں جی میں بندہ حرم امام حسین کھڑ کے دعا مانگ دے, اللہم اکتبنا من زوار الحسین, کہ میرا نام حسین کے زائرین میں لکھ. گیا ہی کھڑے تے وقت آ دے میرا نام لکھ, شالا نام لکھا ہوا ہوئے
अगर अपने आप को मुसलीन शुमार करवाना चाहना है चाहने चाहने तेरा दिल है भी तेनू कोई मुसलीन ही छे। अगर अपने आप को मुसलीन शुमार करावना चाहना है तो मुसले ते खड़ के कहे मुसली दे आखे लग के अली न छोड़े अल्लाह उनके माल कबूल नहीं करता जो अल्लाह और रसूल के मुनकर हैं ते अल्लाह उनको अपना मुनकर समझेंदा जेड़ा अली दा मुनकर है रसूल भी उनको अपना मुनकर समझेंदा है जेड़ा अली दा मुनकर है चूंकि ये दोवें गवाहियां कबूल ता थीनियन जो अली अलैहिस्सलाम दी विलायत नाल होवे ता ला इलाहा इल्लल्लाह दी शरह ये हुण क्यों बंद थी के स्पीकर साहब इदी शर्त है जो करंट होवे विच करंट ना होवे तो स्पीकर कमे ना सी विच अली उन वलीउल्लाह ना होवे तो ला इलाहा इल्लल्लाह कमे ना शेह मक्सी साहब उत्तू तले सौखी आंदी है तलू उतां जड़ा उत्तू तले रिसालत आई है तो बगैर विलायत दे कबूल नहीं थई इन लम तफअल फमा बल्लगत रिसाला अगर अली की विलायत ना पहुंचाई तो फिर मेरी रिसालत तो पहुंचाई नहीं। मौला तो सलामत रखे आबाद रहो अपील है भाई जितना समझ आने उतना मन गिनो बर्दाश्त कर लो बहस करके कीती करी तबाह न करो अल्लज़ीना कफरू वसद्दू अन सबीलिल्लाह फकत ज़ल्ला ज़लालम बईदा दूर की गुमराही में जा पड़े जिन्होंने दूसरों को भी रोका अल्लाह की सबील से। आप नीवे पढ़ सकते मेहरबानी जनाब एक अद्धा बंदा होंदे जेड़ा कुछ सुन समझण वाला होंदे आप नीवे पढ़ सकते तो बह को रोको नहीं अली तू पहले तो कोशिश करो आप पढ़ो बहु पढ़ो मेरे मौला का ना बन्ने ते खड़ के चाहो तो केड़ा सवाब है ज्यादा कीता करो अली अली ज्यादा कीता करो अपनी औलाद को भी अली अली करवाओ। मैं मजम्मत करना चाहना उस मलाउन दे उस कभी फेल दी और मैं आखना चाहना जालमो धियां आवन तो कत्ल माफ करी ने इस वास्ते मारे ना कि धी क्यों आई है पुत्र बंदे मंगदे धी ओ देंदे धियां आवन तो कतल धियां को कतल नहीं करेगा धियां केड़ियां चंगी हैं मैं अपने एक दिल की बात कर रहा जफर नकवी साहब साहिबान ने दिल को दावत देना मेरा ईमान है कि अगर मैदान क्यामत इस मलाउन को जहनम वासिल किया गया ना इस जुर्म की वजह तो कहीं जहनम ले जाओ वह धी अगू आवे से परवरदिगार मारत में कोई धियां बर्दाश्त नहीं करेनिया जो पीओ औखे हो पता नहीं हो कैसा मलाउना पता दे नहीं जमाने जाहिलियत लोग धियां को मरेने जो इल्म कोई नहीं वही हुण तो है उस खबीस के बारे में सुने कि एफ एस सी पढ़ा हुआ आई टेक्नीशियन का कोर्स किया हुआ सी मैट्रिक फर्स्ट ग्रेड नाल एफ एस सी फर्स्ट ग्रेड नाल पास की थी है साइंस नाल कोर्स ही किया हुआ सी तो नौकरी भी करता पता नहीं क्या हो गया जमाने को क्या आले मोहम्मद धियां नाल प्यार दा दर्श नहीं दिता रसूल को धी केरी प्यारी आई अली को धी केरी प्यारी आई हुसैन को धी केरी प्यारी अस्सलामु अलन नाज़हीना अनिल औतान मेरा बारवां दे मेरा उडारे ते सलाम जेने कुल जबरदस्ती वतन छुड़वाया गया हुसैन छोड़ा नहीं थोड़ा भाई इको बंद कराए ते आवाज खुलाए छुड़वाया गया हुसैन केड़ा वतन छोड़ा उंदा ना क्या
ਸਾਈਂ ਮਾਜ਼ਰਤ ਨਾਲ ਮੇਰੇ ਅਕੀਦੇ ਦੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਦਾ ਵਤਨ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਆਈ। ਹੁਸੈਨ ਆਪ ਅੱਲਾਹ ਦਾ ਸ਼ਹਿਰ ਹੈ, ਇਹ ਸ਼ਹਿਰ ਛੋੜ ਕੇ ਹੁਸੈਨ ਇਹਦਾ ਨਰੋਵਿਆ, ਇਹ ਧੀ ਛੋੜ ਕੇ ਹੁਸੈਨ ਪੜਾ। ਬੰਦੇ ਆਦਮ ਦੀ ਪਿਆਰੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ 5 ਮਿੰਟ ਜ਼ਿਆਦਾ ਪੜ੍ਹਨਾ ਕਿਉਂਕਿ ਗਰਮੀ ਹੈ, ਗਰਮੀ ਦੀ ਇਬਤਦਾ ਔਖੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਜੂਨ ਜੁਲਾਈ ਤੋਂ ਹੀ ਬੰਦਾ ਆਦੀ ਹੋ ਜਾਂਦਾ ਗਰਮੀ ਦਾ, ਇਹ ਜਿਹੜੀ ਇਬਤਦਾ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ ਗਰਮੀ ਦੀ ਔਖੀ ਆਉਂਦੀ ਹੈ। ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਵੀ ਉਹ ਤਲਹਾੜਾ ਸਾਹਿਬ ਆਪਣਾ ਪੂਰਾ ਟਾਈਮ ਪੜ੍ਹੇ, ਮੈਂ ਖਤਮ ਪਿਆ ਕਰਦਾ। ਬੰਦੇ ਆਦਮ ਕਿ ਪਿਆਰੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਹੁਸੈਨ ਕੋਈ ਧੀ ਪਿਆਰੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਤਾਂ ਵਾਸਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਲੰਨ ਤਨਾਲ ਉਲ ਬਿਰਰਾ ਹੱਤਾ ਤੁਨ ਫਿਕੂ ਮਿਮਾ ਤੁਹਿਬੂਨ, ਤੁਮ ਖੈਰ ਕੋ ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਪਾ ਨਹੀਂ ਸਕਤੇ ਜਬ ਤੱਕ ਵੋ ਕੁਰਬਾਨ ਨਾ ਕਰੋ ਜੋ ਸਭ ਸੇ ਪਿਆਰੀ ਹੋ। ਹੁਸੈਨ ਕੋ ਜਿਹੜੀ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਢੇਰ ਪਿਆਰੀ ਆਈ ਨਾ, ਉਹ ਆ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਆਈ। ਔਰ ਤੁਹਾਡੀ ਹਾਂ ਚੋਂ ਨਿਕਲੀ ਹੋਈ ਹੈ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਹੁਸੈਨ ਏਡਾ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਨਹੀਂ ਰੁਨਾ। ਜਦੋਂ ਧੀ ਵਧਾ ਛੁੜੈਂਦਾ ਹਾਂ ਬਹੁ ਵਧਾ ਰੋਂਦਾ। ਬੜੀ ਪਿਆਰੀ ਆਈ ਹੁਸੈਨ ਕੁਏ ਦੀ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਹੈ ਕਬੂਲ ਕਰੇ ਸਹੀ। ਮੈਂ ਬਸ ਕਰੀ ਬੋਲੇ ਅਖਤਤਾਮ, ਕੁਛ ਜਗ੍ਹਾ ਹੈ ਜਿੱਥੇ ਮਨਾ ਹੈ ਕਿ ਸਲਾਮ ਨਾ ਕਰੋ, ਨਮਾਜ਼ੀ ਤੇ ਸਲਾਮ ਕਰਨਾ ਮਕਰੂਹ ਹੈ, ਜਿਹੜਾ ਜਨਾਜ਼ੇ ਦੀ ਮਸ਼ਾਇਤ ਨਾਲ ਜਾ ਰਿਹਾ ਉਹਦੇ ਤੇ ਸਲਾਮ ਕਰਨਾ ਮਕਰੂਹ ਹੈ। ਹੁਸੈਨ ਬੈਠਾ ਆਈ ਅਕਬਰ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਤੇ, ਔਰ ਇਹ ਉਹ ਟਾਈਮ ਹੈ ਕਿ ਇਸ ਟਾਈਮ ਹੀ ਜਬਰਾਈਲ ਹੀ ਆ ਕੇ ਮੁਦਾਖਲਤ ਨਹੀਂ ਕੀਤੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਕੋਲ, ਜਬਰਾਈਲ ਹੀ ਮੁਦਾਖਲਤ, ਜਬਰਾਈਲ ਹੀ ਰਸਤੇ 'ਤੇ ਆ ਕੇ ਤਾਜ਼ੀਅਤ ਔਰ ਤਸਲੀਅਤ ਦਾ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ ਹੈ। ਹੁਸੈਨ ਬੈਠਾ ਆਈ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ 'ਤੇ, ਅਚਾਨਕ ਮੂਢੇ 'ਤੇ ਹੱਥ ਹੈ ਹੁਸੈਨ ਦੇ, ਕੌਣ ਹੈ ਮੁਦਾਖਲਤ ਕਰਨ ਵਾਲਾ? ਰਾਬੀ ਪਰਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦੇ ਮਰੋ ਦੇਖ ਨਾ ਦੇਖ ਚਈ ਮੈਂ ਤੇਰੀ ਧੀ ਦਾ ਖਤ ਖੜਾ। ਤੁਹਾਡੀ ਹਾਂ ਚੋਂ ਨਿਕਲੀ ਹੋਈ ਹੈ ਦੀ ਕਸਮ, ਕੋਈ ਧੀ ਏਡੀ ਪਿਆਰੀ ਆਸੀ ਜੋ ਬੱਚੜੇ ਦਾ ਸਰ ਤੱਤੇ ਟਿੱਬੇ ਤੇ ਰੱਖੈ ਸੀ, ਪੁੱਤਰ ਤੋਂ ਕੰਨ ਕਰਕੇ ਕਾਸਿਮ ਤੋਂ ਮੂੰਹ ਕਰਕੇ ਪੁੱਛਦਾ ਖੜਾ ਹੈ ਜਿਹਨਾਂ ਟੁਰਾਂ ਆਵੇ ਮੇਰੀ ਧੀ ਰੋਂਦੀ ਤਾਂ ਨਹੀਂ ਪਈ। ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ, ਜਿਹਨਾਂ ਟੁਰਾਂ ਆਵੇ ਮੇਰੀ ਧੀ ਰੋਂਦੀ ਤਾਂ ਨਹੀਂ ਪਈ। ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਆਦੀ ਹੈ ਬਾਬਾ ਮੈਂ ਕੋਈ ਯੱਕੇ ਮਿਲ ਗਏ, ਮੈਂ ਕੋਈ ਅਕਬਰ ਮਿਲਣ ਨਹੀਂ। ਅਕਬਰ ਬਹਿਣ ਕੋਲ ਆ ਬੈਠਾ ਹੈ, ਚੰਗੇ ਇਲਾਕੇ ਦੇ ਲੋਕਾਂ ਫਿਰ ਆ ਸਫ਼ਰ ਹੀ ਪੈ ਵਹਿੰਦੇ ਹੋ ਮੈਨਾ ਭੇਣੀ, 5 ਫਰੇਨ 10 ਫਰੇਨ ਇਮਾਮ ਜ਼ਾਮਿਨ ਤਾਂ ਬਣੇ ਨਹੀਂ। ਅਕਬਰ ਦੀ ਭੈਣ ਇੱਕ ਭਰਾ ਨਾਲ ਗੱਲ ਕੀਤੀ, ਮੈਂ ਇੱਕ ਨੂਹੇ ਦਾ ਇੱਕ ਮਿਸਰਾ ਪੜ੍ਹਦਾ ਰੋਕਿਆ ਦੀ ਤੂੰ ਜੋ ਵਤਨਾ ਤੂੰ ਪਿਆਵੇ ਦਾਹੇ ਦੱਸ ਅਕਬਰ ਮੈਂ ਤੈ ਕੋ ਕਿਆ ਦੇਵਾਂ, ਤੂੰ ਜੋ ਵਤਨਾ ਤੂੰ ਪਿਆਵੇਂ ਦੱਸ ਅਕਬਰ ਮੈਂ ਤੈ ਕੋ ਕਿਆ ਦੇ, ਤੂੰ ਮੈਂ ਕੋ ਜਾਣ ਤੂੰ ਪਿਆਰਾ ਹੈ, ਤੂੰ ਜੋ ਆਖੇ ਮੈਂ ਆਪਣੇ ਸਾਹ। ਸੋਹਣੀ ਹੈ ਕੀਤੀ ਨੇ ਅਕਬਰਾਂ ਦੇ, ਕਿਆ ਦੇ ਸੇ ਤੇ ਕਿਉਂ ਦੇ ਸੇ, ਬਹੁ ਆਖੇ ਸਫ਼ਰ ਜੋ ਆਂਦੇ ਹਿਲ ਮਤਾਂ ਕੋਈ ਲੋੜ ਪੈ ਵਣੇ ਵੀਰ। ਹੱਥ ਖੋਲੇ ਹੱਥ ਖੋਲੇ ਅਕਬਰ ਦਾ ਕਿਆ ਦੇ ਸੇ ਵਾਲੇ, ਤੂੰ ਜੋ ਆਖੇ
मुरला तू जो वतना तू पिया दाहे इनो एला आखरी मिसरा भेण दा बिरा मर वे मैयत आंदिए मैं फिरा अमीर होवन अमीर फिरावन दे अगू हाथ चबन दी फिरावन दे क्या दिए एक बिरा को आ दिए तू फर जाए कुलखानी तू चकरा मैं को आ दिए चेलम तू चकरे यो कफन भेण कुने वन दे ओ पता नहीं हो केड़ा हाथ थे जेड़ा सर ते ना सी धी हुसैन दी सर ते हाथ रखा है मैं तो सुन दी वतिया चाय रांदियां दूर इन आखरी बैंड पे कर दो बहुत सोनी इबादत की थी शाबान ही चेहरा रो पे होनिया करीब इस इलाके वाले हिक नहीं हो जाए मैं अपनी पूरी लागरी च तलाड़े साहब का मसाहब का लफ्ज पढ़ना मैं जनाब उए पढ़ता रहना चूंकि अल हिकमत तो जालत उल मोमिन इस वास इजाजत है ना मैं एक नहीं हो जाए जदा धी प्यो दे गाली च मही पैनी ओ केड़ा नहीं हो जाए जदा टुरदी पई हो इन्हां दियां टोरियां होवेन जदा धी पई टुरदी होए उपवा के मां उठे नहीं है वत भैणा भिरा वारो वारी गल लगने घर दे दरवाजे ते आके सारा तू आखिर ते पियो बही वने लाए इवे गाली च मई पा के दिए तदे वधाइया नी जद मैं टुरी वनिया अदिए बाबा कोई गलती थई होवे दी कु माफी लेवे इज्जत आवे पियो दियां रोंदे नहीं प्यू नहीं चाहते जो मेरी धी रोंदी तुरे इवे थपकी देने मेरी धी आज पई वानी कल तेरे ससुराल आलां दी तरफों दावत वलीमा उठा मैं भी आसा तेरिया भैणा गिनासा तेरे भिरा गिनासा मैं कुगा दी दी अलमा दी कसम में गड्डी ची बह के धी वल वल पिछा दे गड्डी ची बह के धी रोंदी वेंदी है जे कु पता होंदा है कल बाबा सी ऊंदा अंदाजा कर जे कोई एले पियो बैठा दे मैं जींदा नहीं वल सैयद आदे अकबर को राज के दे सरद मैदान अकबर को दे जिंदगी।